جناب ہک ہا بادشاہ۔ ٹھیک ہے۔ اوندی بادشاہی دے وچ ہک سوداگر رہندا۔ سوداگر زادہ رہندا تے بادشاہی دی بادشاہی دے وچ۔ تے سوداگر زادے ایں ہوندے ہن قبلہ کہ او جیلے ونڄن ہا سوداگری کرݨ، او ولا 5 سال، 8 سال، ولن نہ۔ 8، 8 سال، 10، 10 سال نہ ولن ہا۔ انہیں دا اے پیریڈ ہوندا۔ باقاعدہ او جہاز ہوندے ہن انہیں دے، سمندر اچ لہاں تھیندے ہن جہاز، اتے اشیا چیزاں لݙیندے ہن۔ بے بہا لݙ تے ونڄن ہا ٻئے ملک تے، اتھاں او چیزاں ویچن ہا، ول ٻیاں گھن آون ہا۔ ٹھیک ہے۔ ہݨ سوداگر دا سامان لݙیندا پئے، لݙیندا پئے، لݙیندا پئے تے او منگیا ٻیٹھا ہا۔ جے تے اوندے سوہرے سݨیا، او آ ڳیا۔ پیو کوں سݙیو۔ سوداگر۔ اوں آکھیا، او میاں، پتر تیݙا ویندا پئے، کل ہی روانہ تھی ونڄݨے۔ تے اے 8 یا 10 سال پیریڈ ہی نہیں ولݨا۔ میݙی لڑکی جوان تھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ قبلہ او دور اچھے ہن، حیا والے لوگ ہن، شریعت والے لوگ ہن، بزرگ لوگ ہن۔ اوں آکھیا سئیں، میں 8 سال ٻلھی ٻیٹھا رہندی۔ بادشاہ آکھیا، یار، ہݨ تاں میݙا کروڑیں روپے دا سامان لݙیا کھڑے، او اکا لݙیا کھڑا رہے۔ ٹھیک ہے۔ رسم پوری چا کرو، اینکوں گھوٹ بݨا تے گھدی آ۔ ٹھیک۔ جیویں سرکار دا فرمان ہے۔ ٹھیک ہے۔ گھوٹ بݨا تے گھدی آ، آن تے میݙی دھی نال اپݨے ہتھیں نال میں لاواں ݙیواں، اینکوں ݙولی ٹور ݙینا۔ ٹھیک ہے۔ اے گھدی آوے اپݨے آن تے گھر ٻلھاوے چا۔ ٻلھا تے توڑے ہتھ ہی نہ لاوے میݙی دھی کوں، میݙا فرض ادا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ ولا ونڄے پیا توڑے 100 سال ہی نہ ولے، میں کوں فرض لاہو۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا، ٹھیک ہے بابا، توں ٹھیک آہدیں۔ پتر آکھیا، ابا، ولا نوکر ہن جیویں سامان لݙیندے پئن، توں آ، بچی امانت ہے اوندی اٹھیندے، او گھدی اوں گھر چا ٻلھا، تیݙی امانت ہے۔ اپݨی امانت کوں ٻلھا تے ولا ونڄ پیا توڑے 20 سال ہی نہ ول۔ ٹھیک۔ اوں آکھیا، ٹھیک ہے بابا۔ قبلہ، او اونکوں دولہا بݨیو نے، دولہا بݨا تے گھن ڳئے ساہوریں دے گھر۔ اتھاں لاواں تھیاں، لاواں لاہے تے گھوٹ کنوار آ ڳئے گھر۔ اوں آن تے جیڑھی سیج ہئی، سیج تے ٻلھایا چا گھر آلی کوں۔ اوں آکھیا، جیویں ہݨ ول میݙا جہاز تیار ہے تے میں ہݨ ویندا پیاں۔ ٹھیک ہے۔ انشاءاللہ جلدی ولساں۔ ول آپاں میاں بیوی ہیسے، نکاح وی ہے، شادی کر آیاں، پرنا آیاں تیکوں۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، ونڄو اللہ دی امان۔ بیوی کوں ہتھ ہی نہ لا سڳیا۔ ٹھیک۔ پلنگ تے ٻلھا تے جہاز تیار ہا، لنگر سیاکڑا، جہاز چلیندے ڳئے۔ روانہ تھی ڳیا۔ روانہ تھی ڳیا۔ میݙا سوہݨا جہاز ڳیا، او اپݨی سوداگری تے ودے، او نویں کنوار ہئی، تے اوہو جیہا بادشاہ ہوں بادشاہی دا، بادشاہ دا پتر ہا نوجوان، او ہوں مئی دے اندروں ٻاہروں تے بھاوݨ پئے ڳیا۔ نویں کنوار جو ہئی، اونکوں تنگ کیتوس۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ہک ڳالھ ہے، میݙی شرط پوری کریں چا، تے ول تیݙی ساݙی دوستی ہے۔ ٹھیک ہے۔ جو میݙی شرط توں پوری نہ کر سکی کریں، تے ول تیݙا ساݙا کوئی تعلق نہیں۔ بی بی سوچا جو میں کوئی ایجھی شرط سکیساں جو اے نہ پوری کریسے تے نہ میݙے نیڑے آوسے۔ ٹھیک ہے۔ مئی بی بی حیاویں آلی مئی ہئی۔ اوں آکھیا، ہݨ ایویں تاں نہیں چھوڑیندا۔ تیکوں ہݨ کوئی منزل ݙیواں۔ اوں جیڑھے ویلے کوئی شرط آکھیا، بادشاہ ہو، اوں آکھیا، ݙس، جیڑھی تیݙی شرط میں پوری کراں، تاں ول میݙے نال یاری لاویں، جو شرط پوری نہ کر سڳاں تاں توں توں تے میں میں۔ اللہ اللہ خیر۔ اللہ اللہ خیر صلا۔ ٹھیک ہے۔ اوں بی بی فرمایا، اوں آکھے، بادشاہ سلامت، ڳالھ ہے کہ تیݙے ساݙے گھر کوں ہے وتھی مربعے یا 2 مربعے دی۔ اتھوں سولنگ کڈھ تلوں۔ ٹھیک ہے۔ میݙے ہیں کمرے دے اندر آ کڈھ۔ ٹھیک ہے۔ او ہیں واسطے کہ اپݨے ݙو ڄݨے دی یاری لہوں تے ولا نہ مل سڳوں، اے ڳالھ اوکھی ہے۔ او مطمئن پئی کرے ہونکوں۔ توڑے جو میݙا پئے آ ونڄے ول میݙا وعدہ، ولا آپاں ہیں سولنگ دے وچوں آسوں ویسوں۔ آسوں ویسوں، ملدے رہسوں۔ میں ݙو ڄݨے دی یاری تاں تیݙے نال نہ لاواں، ساری زندگی دی لیندی ہاں۔ اے شرط کر ڳیوں پوری، اتھوں سولنگ کر تے میݙے در اچ آن کڈھیو، تاں میں ملساں تیکوں، جو نہ تاں ول بھڄ ونڄ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، شرط پوری کر ݙیواں۔ اوں آکھیا، ملساں میں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ میݙا سوہݨا سئیں، کم اے تھیا کہ او بادشاہ ہا، کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ آہا۔ ہیں؟ بادشاہ ہا، بادشاہ the order ملیا، اوں تاں خزانے لا ݙتے سئیں۔ سولنگ جو اتھوں شروع کیتے، کمرے دے اندر آن کڈھیوس۔ ٹھیک ہے۔ کنوار مئی ٻیٹھی ہئی، اوں آکھیا، جیویں ہݨ اے سولنگ ڳئی، اے میݙے گھر تے بھڄدی ونڄ تے ولا بھڄدی آ، اتوں جہان ودا رہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ پھس ڳئی نا سئیں۔ شرط پوری جو تھی ڳئی اوندی۔ شرط اوندی پوری تھی ڳئی۔ شرط اوندی پوری تھی ڳئی۔ اوں آکھیا، ٹھیک ہے، شرط کیتی ہم تاں آؤ۔ انہیں دی قبلہ دوستی لڳ ڳئی۔ دوستی لڳݨ دے بعد بی بی کوں، مئی کوں حمل تھی ڳیا۔ حمل دے بعد اونکوں بیٹا ڄا پیا۔ ٹھیک ہے۔ انہیں دا ملاپ ایویں سولنگ تلوں وچوں ملدے رہن، پئے تاں ہوندا ہا کائنا، باقی او کون آوے نونہہ ݙو۔ او ہر کوئی ٻاہر اپݨے کمرے چ، او تاں شہزادی ہئی نا، سوداگر زادی ہئی۔ ٻچہ جیڑھا سی جو 5-4 مہینے دا ہا، تے سوداگر واپس آ ڳیا۔ ٹھیک ہے۔ پچھوں تازی شادی تھئی ہوئی ہس، سال 2 سال ہی تھی ڳئے، اوں آکھیا ونڄاں سک جو ہس، وختی آ ڳیا، سامان وک ڳیا۔ جیڑھے گھر آ پُنا، تے او 2-4 سال دے بعد جو ہے سوداگر ہا، بادشاہ ہا، او تاں میلہ لڳ ڳیا، ٻاہروں ملݨ بندے۔ بھئی سوداگر ول آئے۔ سوداگر ول آئے، ڄلو بھئی، دوست احباب ملݨ دی خاطر، کوئی امدا پئے، کوئی ویندا پئے، او ٻاہروں ٻیٹھے۔ تے اوندی جیڑھی گھر والی ہئی، او ایویں کوٹھے چ وڑی، او جتھاں سولنگ ہئی۔ او ٻاہروں ٻیٹھی تے او خدا دی قدرت ہے، میݙے اللہ دا ہک نظام ہے، جو ٻچہ آہدن رووے تاں ماء دے بُٻیاں دے جو کھیر وچ ٹیٹڑ پئے ویندے۔ تے او مئی کوں پتہ لڳ ڳیا جو میݙا ٻال روندا پئے، ہا ٻال اوندا اݙاہیں۔ کیندے گھر؟ بادشاہ دے گھر۔ بادشاہ دے گھر۔ اوں جیڑھے سی او کھیر ویٹݨ پئے ڳئی، ہوں اٹھی تے کوٹھے جو پیٹھی۔ تے وچ وڑ تے ولا اݙاہیں ڳئی تے ولا کھیر پلا آواں۔ بادشاہ او سوداگر تاڑی ٻیٹھا، ݙیہدا ٻیٹھا، اوں آکھیا، یاریں دوستیں کوں ملدے رہسوں۔ ذال میݙی اندر کمرے چ ول ڳئی ہے، تے ونڄاں ول کلہی جو ہے، تے ذال مرد سے ذری ٻٹا لا گھنوں۔ او اٹھی تے اوں کوٹھے چ آیا، ݙیکھدا اڳوں کائنی۔ کمرے کوں ایݙوں ݙیکھے، ایݙوں ݙیکھو، نہ کتھوں دری ہے۔ بھئی، اے کیݙے ڳئی؟ اے کیݙے ڳئی؟ کوٹھے دا در ہے تاں میں ٻیٹھاں۔ ہیندے وچ وڑی ہے، پچھاڑے کوں کائنی در، ایݙوں کائنی، ایݙوں کائنی، وڑی کیݙوں ہے؟ او قبلہ گھنٹہ کھن پریشان تھیا، ݙیکھ ݙیکھ تے تنگ تھیا، ولا اٹھیا آیا۔ آن تے اتھیں ٻیٹھا، ݙیکھے تاں او کمرے چوں نکل تے آ ڳئی ہے۔ ٹھیک۔ اوں ول نلی چا پکڑیا، اوں آکھیا، آ سئیں ول میݙی ڳالھ سݨ۔ او ولا ہوں کوٹھے چ گھدی ڳیا، کوٹھے چ ونڄ تے اوں آکھیا، اے ݙس، پرے تھی تے ٻہہ رہیا۔ توں جن ہئیں، پری ہئیں، دیہہ ہئیں، کئی بلا دی ماری ہئیں؟ ہاں بھئی، توں گم تھی وینی ول ظاہر تھی۔ ہاں، اوں آکھیا، کیویں جیویں؟ مطلب آدم ذات ہاں۔ اوں آکھیا، نہ، توں اندر ہئیں، میں تیرے پچھوں پیا آیاں۔ گم ہاویں کائنا ہاویں۔ گھنٹہ کھن میں تیکوں ݙیہدا رہیاں، ݙیکھ ݙیکھ تھک پیاں، ہݨ میں ٻیٹھاں، وچوں نکل تے آ ڳئیں۔ سدھی ڳالھ دا تلوار ݙٹھی۔ اوں تاں تلوار ننگی کر گھدی۔ سوداگر زادے۔ اوں آکھیا، سدھی ڳالھ کر تاں سر لاہ گھنساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، جیویں ول گناہ معاف ہووے تاں ݙساں۔ اوں آکھیا، تیکوں گناہ معاف ہے، ݙس۔ اتھاں اڳاں۔ اوں آکھیا، اچھا، گناہ معاف ہے، پر پکے لوک ہن یار ݙاڈھے وئے۔ جیلے اوں گناہ معاف کیتا، اوں آکھیا، ہݨ میں کوئی نہیں آہدا۔ اوں حال شروع کر ݙتا۔ اوں آکھیا، جیویں توں میکوں ٻلہا تے ڳئی پیا۔ جیڑھے ویلے توں ڳئی تے پچھوں بادشاہ جیڑھا، او میݙا عاشق تھی ڳئے۔ میں ݙاڈھی ٹاں بٹاں کیتی، ݙاڈھی کیتی، جیلے ݙٹھم وڑھیندے، میں اوکوں شرط لئی ہے۔ میں کہ اتھوں سولنگ کڈھ میݙے گھر تے، میں کہ کڈھیندا رہسے، میݙا پئے جے تے آ ویسے، بچ ویساں۔ اے تھیسی کائنا، کر کائنا سڳسی۔ کر کائنا سڳسی، آپے بھڄ ویسے۔ اوں آکھیا، ٹھیک ہے، آمین ہے۔ سوہݨا سئیں، اوں تاں دیر نہیں کیتی، کوئی مہینے دے اندر اندر او سولنگ بݨا ڳئی، شاہی بادشاہی قلعہ ݙتی اس۔ اوں آکھیا، ول شرط پوری کر۔ میݙی شرط پوری، آ جیویں سولنگ ڳئی۔ اوں آکھیا، کیڑھی سولنگ ڳئی؟ اوں ڈھک چاتا۔ او تاں ایسا پریس تھیا پیا نا سی فرش آنگے فرش، کہ توں معلوم نہ تھیندا۔ جیویں اوں ڈھک چاتا، اوں آکھیا، جیویں ہݨ وچ وڑ ݙیکھ۔ او بادشاہ وچ وڑیا تاں بندے دی جاہ ہی بھڄی ویندا۔ ول اوݙے کیا ونڄݨا ہا؟ روڈ بݨی پئی۔ تاں روڈ بݨی پئی، نکل آیا۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، ول۔ اوں آکھیا، جناب، ول میݙا گناہ تھی ڳئے۔ گناہ ایں تھئے کہ میݙا ٻچہ ہی ڄا پئے۔ پتر میݙا ڄا پئے۔ تیݙی آمد تھئی ہے، میں ونڄ تے ہوں کوں ݙے آئی ہاں۔ ٹھیک ہے۔ جو دھی چودا ہݨ کوں قابو کر، میݙا پئے آ ڳئے۔ میں وقفاً با وقفاً امدی رہساں، کوں کھیر پلا ویندی رہساں چوری۔ ہݨ میں تیݙے نال ٻیٹھی ہم، میݙے کوں کھیر آوݨ پئے ڳئے، میں بھنیا، میں کہ میݙا پتر روندا پئے۔ کھیر ہی پلائی آواں، تیکوں ݙسی آواں جو میݙا پئے آ ڳئے۔ ٹھیک ہے۔ تے ایہو کجھ ڳالھ ہے جناب، اڳوں مالک ہے۔ اوں آکھیا، جیویں سب کوں پہلا قصور تاں ہے میݙا۔ یار، سچے لوک من ویندے ہن اپݨا قصور ہی۔ بالکل ایویں۔ اڄ تاں آپاں نہیں منیندے نا کوئی ڳالھ۔ سچے لوک ہن، اوں آکھیا، پہلا قصور تاں میݙا، توں نوجوان لڑکی ہے، گھن تے تیکوں ٻلہا تے میں ڳیا پیا۔ میݙی غلطی ہے۔ میں جہاز ختم کر ݙیواں، تیکوں کلہا نہ چھوڑاں ہا۔ صحیح۔ اچھا، پہلی غلطی میݙی، ݙوجھی غلطی ہے ول تیݙی، جو توں میݙی چلو عزت بچاویں ہا۔ مگر توں مجبور تھی ڳئیں تے شرط تاں کراڑی ݙسی ہے، انہاں امرت پوری چا کیتی ہے۔ تے ہݨ قصور یا تیݙا یا میݙا ہے، ݙوہیں برابر ہسے جرمدار۔ اوں ٻال دا کیہاں قصور ہے جیڑھا روندا پئے اوݙے؟ ہائے ہائے۔ ونڄ کوں چا آ، او میݙا پتر ہے۔ بس تیکوں سارا گناہ میں بخش ݙتا، او ہݨ تیݙا پتر ہی ہے، میݙا ہے، اوں کنجر دا تاں کائنی، اپݨا پتر ہے، ونڄ توں چا آ۔ مئی تاں خوش تھی ڳئی۔ اوں آکھیا، میکوں اجازت مل ڳئی، میݙا ٻچہ میکوں مل ڳیا۔ بس ٹھاٹھ لڳ ڳیا، ٻیا کیا۔ اے تاں میݙا پئے ہے نا، آکھسے جو میݙا پتر ہے۔ ہݨ پئے آکھ ݙے جو میݙا ٻال، کون وچ ویرا کڈھیندے؟ جی ہاں۔ جد پئے کوئی ہلاڑا گھتے، مئی خوش تھی ڳئی، بھڄدی ڳئی، ونڄے تاں اڳوں بادشاہ دا پتر ٻیٹھا، اونکوں خوش تھی تے حال ݙیوݨ، کیا ہے؟ اوں آکھیا، بس میں پئے کوں میں یکا حال ݙے ݙتے، اوں میکوں گناہ بخش ݙتے، میں پتر چاوݨ آئی ہاں۔ اوں سے اٹھ اتھوں والی چار جو رکھی، بھمدی ڳئی شدی اوہو تے۔ اوں آکھیا، ونڄ دھی چو بدتمیز، میݙی شہی کی ختم کرا ݙتی۔ میں ساری شہی لا ݙتی ہم جو ملدے رہسوں۔ روڈ بݨوائی ہے۔ میں وچ روڈ بݨوائی ہم، سولنگ بݨوائی ہم، روڈاں بݨا کھڑے ہم، توں والوں پیو کوں یکا حال ݙے ݙتی۔ ہݨ میں اوندے متھے لڳݨ دا ہاں۔ چل بھڄ ونڄ، تیݙا پتر کیہاں ہے؟ پتر تاں میݙا ہے۔ پتر تاں میݙا ہے، ہوندا ہے، او تاں ڳیا پیا پہلی رات۔ روندی تے ولا ولی آئی۔ ٹھیک ہے۔ سوداگر پچھیا، ہاں جی، میں کیوں وت روندی، خیر ہے؟ اوں آکھیا، ایویں حال کیتے میݙے نال۔ اوں آکھیا، اچھا رو نہ، تیکوں پتر گھنوا ݙینداں۔ ٹھیک۔ اوں آکھیا، کیویں گھنسوں، کیا کروں؟ اوں آکھیا، سویرے بادشاہ تے پیش تھیندے ہیں۔ سوداگر پیا آہدے، شہی تاں ہوندے پیو دی ہئی نا، جا ٻیٹھا۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ قبلہ رات دا سم پئے، سویرے ݙینہہ تھیا، ذال کوں آکھیا، آ ڄلوں بادشاہ کول۔ ہݨ بادشاہ اوندا پیو کچاری لئی ٻیٹھے چھوکرے دا۔ ٹھیک ہے۔ تے ݙوہیں ونڄ تے ذال مڑ سلام ولائے نے۔ اوں آکھیا، جی بابا۔ اوں آکھیا، جناب اپݨے پتر کوں سݙا۔ سوداگر زادے آکھیا۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اڄ والے بادشاہ تاں کائنا ہن جو ساݙے پتر سچے ہن، او تاں عمر والے عدالت ہے نہیں، پتریں سر قلم کر گھندے ہن۔ اوں آکھیا، سئیں میݙے پتر دا قصور ہے۔ اوں آکھیا، بس جیڑھا کجھ پتر کوں سݙا، ساݙے سامݨے کھڑے، ول اساں حال ݙیندوں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اونے میݙے پتر کوں سݙو۔ پتر اوندا آ ڳیا سئیں۔ اوں آکھیا، کھڑ وئی نے بندیاں ݙو نال، بادشاہ آرڈر ݙتا۔ اوں آکھیا، کھڑا سئیں۔ جی بابا، کون ڳالھ کریندے؟ سوداگر زادہ ٻولیا۔ اوں آکھیا، جناب، عرض اے ہے، مطلب انہیں لوکیں دا حضور عقل ݙکھے۔ ایں تاں نہ بادشاہ دے سامݨے کھڑ ونڄن ہا ورقے پھول تے۔ انہیں ڳالھ کرݨی ہئی، تیکوں سݨݨ والے لوک ہی ہن۔ سوداگر زادہ پیا آہدے، بادشاہ سلامت۔ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، ڳالھ اے ہے میݙا سئیں، جو ہک ݙو ہمسائے ہن، ٹھیک ہے، اے گھر ہک ہمسائے دا، اے ٻئے دا ہے۔ ٹھیک ہے۔ ہک اوݙوں رہائش پذیر ہے، ہک ایݙوں رہائش پذیر ہے۔ ہک ہمسائے اپݨے گھر ول رہائی ہے۔ ٹھیک ہے۔ مثال ہے خربوزے دی۔ کوئی ول ہے۔ کوئی ول ہے۔ او ول چڑھدی چڑھدی کندھی تے آ ڳئی، او سانجھی کندھی تے۔ اوں آکھیا، ٹھیک ہے، ول۔ اوں آکھیا، جناب، جب سانجھی کندھی تے ول آ ڳئی تے ول ہمسائے دے گھر ٹر پئی ہے۔ ٹھیک ہے۔ ولیں ݙٹھو آپاں کدو شریف رہندوں، اتھاں جو رہندوں، اتھ ڳئے ودے ہوندے ہن۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، ولیں ٹردیاں وجہ۔ اوں آکھیا، ول او تلے لڑک ڳئے ٻئے ہمسائے دے گھر۔ ٹھیک ہے۔ جو تلے لڑکی ہے تے اݙوں ونڄ تے او خربوزہ لڳ پئے۔ اوکوں فروٹ لڳ ڳئے۔ فروٹ لڳ ڳئے کوئی ہے، کدو شریف ہے، متیرا ہے، خربوزہ لڳ ڳئے۔ تے اے ہمسایہ ہا جیڑھا، اے ڳئے بھئی میں پٹ آواں، ول جو میݙی ہے۔ جناب اے ڳئے پاروں پٹݨ، او اڳوں ݙانگ چا ڳئی، جدوں آکھے، ونڄ وے ونڄ، اے پھل تاں میݙا ہے، توں کیوں پٹݨ آیا ودیں؟ جناب فیصلہ ݙیون کہ جیندی ول ہے، خربوزہ ہوندا ہے۔ خربوزہ ہوندا ہے یا او یا ٹپ ہے، او مالک ہے۔ لڑکیا پئے ہوندا ہے۔ ہوندا ہے۔ اوں آکھے، کیوں؟ اے الو دا پٹھا ہمسایہ، او ٻئے دا کیا؟ جیندی ول ہے، خربوزہ ہوندا۔ اوں پاݨی ݙتے، اوندی چیز ہے، اوݙے ٹپ ڳئے، کیا تھی پیا؟ او ایہو کجھ کرے جو بھئی اوندی ول ولائی ݙی ٹپا سٹے خربوزے سمیت، کہ خربوزہ کیوں پٹے؟ اتھاں اوں کیا گھدا؟ پتر گھن گھدا۔ ٹھیک ہے۔ ڳالھ سمجھدی پئی حضور؟ اوں پتر گھن گھدا۔ اوں تاں بعد وچ کھولے نا ڳالھ۔ اوں آکھیا جی، او جیندی ول ہے، خربوزہ ہوندا ہے۔ اتھاں او بادشاہ چھوکرا ہا، او عاشق ہا۔ اوں آکھیا، ٹھیک ہے جناب۔ اتھاں کوئی بحث تاں نہ کرے، بادشاہ دی عدالت ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے بادشاہ سلامت، ٹھیک آہدے ٻیٹھو۔ جیندی ول ہے، خربوزہ ہوندا ہے۔ او با بھیݨ چود کیوں پٹے؟ جناب میݙی عرض سݨو۔ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، جناب اعلیٰ، ہک بندہ ہے تے او ماچس ہے، اے ماچس ابتدا کنوں ہن۔ اوندے کھیسے چ ماچس۔ او سگریٹاں پیندا ویندے، پیندا ویندے، جیلے اڳوں تے ڳئے، تیلیاں مک ڳئن۔ اوں ماچس بھکا ماری ہے۔ ٹھیک ہے۔ اوں جو بھکا ماری تے پچھوں ہک ٻیا بندہ آندا پیا، اوں خالی ماچس چا گھدی ہے۔ ماچس چا تے تو وزیر ہا، اوندے کھیسے وچ ودا لعل، ست بادشاہیں دے مل دا۔ اوں ماچس دے وچ او لعل رکھے چا۔ بھئی میں کھیسے نہ ودا رہ کھلا۔ لعل رکھے سیا، او جو ماچس خالی سٹ ڳیا، او تے وند ولا ولیا ہے۔ اوں آکھیا، وے تے میں ماچس سٹیم، چاتی توں؟ اوں آکھیا، جی ہاں، میں چاتی ہم۔ اوں آکھیا، میکوں ݙے۔ اوں آکھیا، تے گھتی دا تے سٹ خالی ہئی، تے میں وچ لعل رکھیم، چلو میں ݙیندا، توں ولا خالی چیندیں، توں مالک ہئی۔ جناب، او کھیسے وچ ماچس کڈھیس، کڈھ تے اپݨا لعل کڈھ گھدیس، ماچس اونکوں ݙے ݙتی ہس۔ ٹھیک ہے۔ او ہݨ آہدے کہنا لعل ہی میکوں ݙے۔ میݙا ہے۔ میݙا، او پتر، ڳالھ پتر تے ویندی پئی ہے۔ ڳالھ پتے جے۔ ہݨ جناب فیصلہ کرن کہ او ماچس اونکوں ݙے ݙیوے یا لعل ہی ݙیوے۔ یا لعل ہی ݙے ݙیوے۔ اوں آکھیا، کیوں؟ کہہ رہا بہن چود، پہلے تو ماچس خالی سٹ گھتی، اوندا حق نہیں بݨدا۔ ولائی چل ڳئے تے ول آئے، ماچس خالی دا مطالبہ کریندے۔ تاں ݙیو۔ تاں او خالی ماچس ݙیو نا، لال کیوں ݙیو ست بادشاہیں دے مل دا؟ اے تاں پتر کھس گھدا اوں چھوکرے بادشاہ۔ اوں آکھیا جی، میں وارا چھیکڑی آوݨا۔ سوداگر دا ٻیٹ تامل، او آکھیا ٹھیک ہے حضور۔ اے ݙوہیں جوان دیاں ڳالھیں سݨ گھدے وے، خربوزے والی ڳالھ فیصلہ ٹھیک کیتے وے، اے فیصلہ ٹھیک کیتے وے، او اپݨی خالی ماچس گھنے تھی چود، او لال کیوں گھندے؟ جناب دا فیصلہ، جناب میݙا فیصلہ سݨ، میݙی عرض سݨو چا ول فیصلہ ݙیو۔ بادشاہ آکھیا بی بی ݙس۔ اوں آکھیا قبلہ، ݙو ہن ڄٹیاں ہمسایاں۔ ہک دا گھر اے ہے، ٻئی دا گھر اے ݙو ہے۔ تے مئی اے جیڑھی اوں کھیر ڄمائے۔ ݙوہئی اے منجھی کنوں، کھیر رکھیس، 10 سیر ہا یا ادھ مݨ ہا، تے سبیݨ کائنا ہا۔ ٹھیک ہے۔ پہلے تاں سبیݨ، اڄ تاں اپݨے معاشرے چ پتہ ہی کائنی سبیݨ دا، چاہ کھڑی ہے، ہوں جو تاں لسیاں ہن نا سہی۔ تے جناب، بادشاہ سلامت ہݨ ادھ مݨ کھیر دا ہے، او ڄٹی رکھی ٻیٹھی ہے تے سبیݨ مک ڳئے اوں کنے۔ لسی کائنی۔ اوں آکھیا ونڄاں ہمسائی کنوں ذری سبیݨ گھدی آواں۔ او ڳئی ہے نال ہمسائی دو ادی، اوں آکھیا جی، اوں آکھیا ذری سبیݨ دا تریڑا ودی، سٹے نے تریڑے ہاسے۔ اساں بزرگ بندے ہیں، لسیاں ڄمائے سے، پیتے سے۔ کھیر کوں جیڑھا نا ڄماوݨ واسطے سبیݨ استعمال سبیݨ، ہک تریڑا سٹو جا۔ لسی دا۔ لسی دا ہک تریڑا۔ تے او یکا کھیر ݙہی بݨ ونڄے ہا۔ واہ، واہ۔ ول سویرے ولوڑو ہا۔ اوں آکھیا جناب، او ڄٹی ڳئی ہے، ہمسائی کنوں ہک تریڑا گھندی ہے سبیݨ دا۔ ادھ مݨ کھیر دا وے سٹیس، کھیر ڄم ڳئے، سویرے اٹھیے، مندھاݨی چاتیس، مٹی دھوتیس، رکھیس، رکھ تے او بسم اللہ کر تے ولوڑیس، وچوں ݙو چار سیر مکھݨ نکتے، ایویں تھاں اچ پاتیس، تھاں پا تے مکھݨ کڈھی ٻیٹھی ہے، تے او جے سبیݨ ݙتا، او مئی بھڄدی تے آ ڳئی ہے۔ اوں انج مکھݨ چاوݨ پئے ڳئی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ادی چھتی تھی ڳئی، کیڑھے مکھݨ چیندی، کیا ہے؟ اوں آکھیا میں سبیݨ نہ ݙتا ہا؟ اوں آکھیا مرے سبیݨ ݙتا ہاوی تے کیا تھی پیا؟ توں شام کوں آویں، میں کوں سبیݨ گھن ونڄیں۔ ٹھیک ہے۔ اے مکھݨ توں میرے یکا چینی۔ جناب، او ݙوہیں لڑدیاں پئن، او آکھے کائنا، میں مکھݨ یکا چیناں، سبیݨ جو میں ݙتے ہم۔ جناب حضور، آپ فیصلہ ݙیو چا کہ او مکھݨ او سبیݨ آلی چا ونڄے یا کھیر آلی؟ بادشاہ آکھیا، او سبیݨ دا کیا؟ سبیݨ دا ہک ٻئے کوں ہمسایاں ݙیندن چا۔ لسی دا تریڑا، سب ݙیندن چا۔ اوندا ادھ مݨ کھیر دا، او 5 سیر مکھݨ کڈھی ٻیٹھے، او سبیݨ آلی کوں ݙیوے چا۔ ہاں، اگر او ݙاڈھی اوکھی ہے، تاں جیہو جے تریڑا ݙتا ہس، اوہو جے تریڑا گھندے۔ سبیݨ اوہو جی گھن ونڄے، لسی گھن ونڄے۔ اوہو جے سبیݨ گھن ونڄے، لسی گھن ونڄے، مکھݨ نال کوئی تعلق نہیں۔ ڳالھ مک ڳئی۔ بادشاہ آکھیا، ہاں بھئی، ہݨ ٻجھارتاں تھی ڳیا، ڳالھ ہی بڑھ ڳئی، ݙسو ہݨ کیا ہے؟ ول تاں قصہ کھلݨا پئے ڳیا۔ بی بی حال ݙتا کہ جناب حال ایہو ہے۔ ایویں تیݙا پتر میݙے نال سیٹ تھی ڳیا، میݙا پئے ڳیا پیا کماوݨ۔ میں سوداگری تے اوݙوں ولے سلونگ کڈھی ڄلو ݙیکھو۔ میں ڳئی ہاں پتر چاوݨ، پتر میکوں نہیں ݙتا۔ جناب دا فیصلہ ہے کہ سبیݨ کے۔ بادشاہ آکھیا ٹھیک ہے، میں سمجھ ڳیا۔ میں ہݨ بادشاہ دا فیصلہ ہے، میݙا پتر ہے شادی شدہ۔ او پتر ہے جیڑھا بھیڄی، فوج بھیڄ ݙتی، ونڄو چا تے بی بی کوں ݙیو، اتھائیں سامݨے۔ پتر آ ڳیا، او ہوں کوں مل ڳیا۔ اوں آکھیا، باقی میں فیصلہ کیتم جو پرلی ݙاڈھی اوکھی ہے، تاں جیویں سبیݨ ݙتا، اوہو جی گھن ونڄے۔ ونڄو وے میری نونہہ کوں گھن آؤ۔ بادشاہ دا فیصلہ ہے میݙا۔ اوندی نونہہ آ ڳئی کچہری اچ۔ اوں آکھیا، او سوداگر، جیویں اے میݙے پتر تیݙی ذال کوں حمل کیتے تے پتر ڄائے۔ اے میݙی نونہہ ہئی، اینکوں گھر گھن ونڄ، جیں ویلے ہیندا ٻال ڄاوے پچھے اینکوں واپس کر ݙیویں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ فیصلہ بادشاہ دا۔ بادشاہی فیصلہ ہا سئیں۔ جیں ویلے ہیندا ٻچہ ڄاوے، ہوں ویلے واپس کر ݙیویں، حالی میݙی نونہہ گھن ونڄ۔ اے میݙا بادشاہ دا فیصلہ، میں اللہ کوں جان ݙیوݨی ہے۔ اڳوں سوداگر زیادہ ہا، اوں آکھیا، جناب، تہاݙا فیصلہ سر اکھیں تے۔ اے ہی نمک مرداری کیتی ہے، میں نہیں کریندا۔ ٹھیک ہے۔ اساں تہاݙی رعایا ہاسے، بادشاہ وے ساݙے۔ اوں آکھیا تے میݙی دھی ہے، اے کنجر تاں نمک مرداری کیتی ہے۔ اوں آکھیا میݙا فیصلہ ہے، اوں آکھیا جی تہاݙا فیصلہ آمین ہے، مگر بادشاہ سلامت میں تہاݙی نمک کھمداں، ہی تاں مکالا ملیے، میݙی اے بھیݨ ہے، میں کوں نہیں گھن ویندا۔ واہ واہ۔ اوں آکھیا ٹھیک ہے، اے توں آپ اینکوں بشک دے ݙتی ونڄے نا، میݙا فیصلہ گھن ونڄ۔ ٹھیک۔ اوں آکھیا کائنا سئیں، میݙی بھیݨ ہے، اوں بوچھݨ پوایا سی اینکوں، بوچھݨ پوا تے اوں آکھیا بی بی ونڄ توں اپݨے پئے نال، میں اپݨی ذال تے ٻال کوں گھدی وینداں۔ ٹھیک۔ اونے گھن تے سوہݨا سئیں گھر پہنچ ڳئے، اساں انہیں اتھاں قصہ ٻیٹھے کریندے سے۔ واہ واہ۔